فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار وكان وعدا مفعولا۔ نی وہدے کہ آتک اولی وعدہ چہ آ دوئیں وعدہاں، ما دیم دات شمئے سرا وتی لہتے بندہ مزنیں جنگول و زوراور و آ شنگ بتنت ماں شہر و میتگانی تہا۔ و اے وعدہ الما بیگیا۔ ادا ہما ذلت و رسوائی نیمگا اشارہ ایں کہ اللہ پاک بنی اسرائیل سرا آورت۔ بابل حکومت بخت نصر دستاں۔ اے واقعہ چہ عیسی علیہ السلام زمانگا 600 سال پیسریگیں۔ آئیا یروشلم تہا مزنیں یہودی کشت و مزنین غلام و قیدی جوڑ کت۔ اے ہما وہد ات کہ یہودیاں اللہ پاک پیغمبر شعیب علیہ السلام شہید کت و تورات حکمانی خلاف ورزی کو و اللہ پاک نافرمانی کت۔ ادا چہ فسادا ہمے مرادیں۔ و لہتے گوشیت کہ ادا بخت نصر مراد نہ ایں، بلکہ جالوت مرادیں کہ ہمئیا بنی اسرائیلیانی سرا لشکر کت و جت و پروشتاں۔ تا ہما وہدا کہ اللہ پاک طالوت علیہ السلام کماشیا داؤد علیہ السلام دستا جالوت کوشائینت۔ جالوت کشگ قصہ سورۃ البقرہ تہا بیان انت، آیت 251، والعلم عند اللہ۔